ادب اگر کہاں مول یہ پنی زندگی مز پن پراپرٹی پنن بچن مز تقسیم کریں ونچنا یہ زندہ ونچی زندہ یہ ون بنائے نی ام سن پراپرٹی وراثت کی وراثت کر بنی یلی یم دنیا مز نی ات مز پتہ یہ وراثت تقسیم کرنس مز شریعت مداخلت کران ون چن ام سن چلان کی ہے سو تھا وقت زندگی مز ونت یہاں دیجو یمس یہاں دیجو یمس ہاں دیجو یمس یہ نہیں چلے گا یہ اسی زندگی میں طاقت ہبس منچ انسان شریعت تراوان آزاد یمس صدق تمس البت ادب ہچنا اگر ث پن پراپرٹی پن شرین من تقسیم کرک تیل کر عدل تیل کر عدل یل اخ انسان پن پراپرٹی امس کہ چیز امس زمین امس پوس امس کہ چیز یہ دے بہ بگرو شرین من امس اسلام ونان یل ث شرین من بگرو تیل کر عدل ات عدلس ز تشریح کران علماء اخ تشریح گئی کہ عدل تقاض اگر کس مولس اخ نچو تو اخ کور چی یہ کر پنس پراپرٹی زس اخ دی نچیس بیاکھ دی کور برابر یہ کس صورت یہ ہبچ صورت بیاکھ تشریح چی کہ یہ دی نچیس زس بیاکھ دی اخ دی کور یہ پٹ وراثت تقسیم گزار دشوئی صورت جائز البت یہ دی اکس نچس بیس دی نی کہیں ات چن اجازت دیوان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اک سات آو اک صحابی یمس ناو اس بشیر بن سعد الانصاری کیا اس ناو بشیر بن سعد الانصاری یا آو در کم تی رسول کریم امسی اس نچو امس اس ناو نعمان بن بشیر بودم چوا نعمان بن بشیر اس امس بشیر سن نچو یو یا در کم تی رسول کریم صلی اللہ علیہ وسلم عرض کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انی نحلت ابنی نحلا مے حضرت پنس امس نعمانس اخ ہدی اخ گفٹ اخ بعض روایتن مز آمت کہ ام دمس غلام اخ بڑ آج مول دن گاڑ نچس اکس نچس تا زمانہ مز کیا دن خدمت گزار غلام بعض روایتن مز آمت کہ ام دمس باغ ٹکر بشیر بن سعد رضی اللہ تعالیٰ عنہ بیان کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پنس امس نیچیس باغ ٹکر ام سن ماجی امس تم نس واریہ خاندانی ام سن ماجی امس اس ناو عمرہ بنت رواحہ اس عبداللہ بن رواحہ سن بینی اس تم ہسا ونم نیر گس رسول کریم صلی اللہ علیہ وسلم نش تم تھاوک گواہ کتھ تھاو گواہ مے ہسا دت پنس نیچیس گفٹ رسول کریم صلی اللہ علیہ وسلم پرسس چچیا نعمانس بغیر بیتی شر اہن حظ مے نعمانس بغیر تی باقی شر تمن تی دت تھے یت پٹ ہے جی یت پٹ چے نعمان دت ناس مے دت ایکسی نچس مے دت ایکسی نچس نعمانس بغیر یم شر جم تمن دتم نہ کیہ چ کیا اخ مے نش تھا کا گوار محمد رسول اللہ انی لا اشہد علی جور فرمویس ات پر تھون بیگان گاوا نیر تھون بیگان گاوا بوشی سین راوتن گاوا انی لا اشهد علی جور بوشس ن ظلم اس پر گاوا روزا ات کیا فرمو رسول کی ظلم ال مول دی اکیس نچس کا حص بیس کر محروم یہ گو پنی زندگی مز کیا جی مول سن دیون یہ مول سن پراپر سن ات چن انکس کہوئی حص دار یہ تو تائیں مول زند چو یہ تو تائیں میں شاک حسان ایم سن دی پراپرٹی سن کہوئی حص دار یہ تکا نیچے کچھ آتا بھی یہ چی میں پراپرٹی نہیں تمہارے نہیں ہے مول یہ چی مرنے بروڑ سن نہیں کری تھا اس کو کوئی نہیں رکھ سکتا ہے نہ دنیا قانون اور نہ شریعت ہاں وہ اگر مول بغیر آئی حص امس کیا فرما رسول کریم ہوں اتق اللہ وعدلوا بینہ ربس کوچو بے کریو پنن اولادن درمیان عدل کریو اور انک اجازت دت رسول کریم صلی اللہ علیہ وسلم نعمان بن بشیر سنجس مولس بشیر بن سعد الانصاریس اگر کان یہ چی انسان یہ دی پانون ہی سے بائیس کنس امی چی بائیس امی چی اولاد امی چی اولاد کی امی چی خانداری کی یہ دی باسا کر پانون ہی سے چی نا ایسا کان لاولد یہ دی باسا امی چی ایس کان بوئی کنس حضر رچان جاد بہن یہ دی باسا جن پانی پر آپ پر چی ایک سی بائیس اچھو اسم اسلام منع کرن
باین منس عدل کرن چھ واجب ہاں عدل کرن چھ بہتر مگر اگر نہ کرن اس کی مرضی ہے اسلام اس کو منع نہیں کرتا ہے البتہ یہ ساتھ یہ پنن پراپرٹی پنن شرن منس تقسیم کری تیل چھ ونان رسول کریم صلی اللہ علیہ وسلم اتقوا اللہ واعدلوا بین اولادکم اللہ تعالی اس کھوچو پنن اولادن درمیان کریو عدل ام پتہ چھ اکس انسانس بیاہ اک صورت روزان یہ ہے کہ پننی زندگی منز پنن مال ٹرانسفر کرت بیس انسانس بطوری وصیت مگر ات وصیت اس چھ ز شرط مقرر کری رسول کریم صلی اللہ علیہ وسلم امی بروٹ وصیت سمجھو اس وصیت گو کہ اک انسان ون پنی زبان یا یہ تھائی لکھت کہ میون فلان مال گھس یون فلان دنس درسگاہ مسجد ہسپتال یا کس انسانس ضروری چھ یہ زندگی مز امیک اقرار کران یا لکھت دیوان مگر امیک تنفیذ تہ گھسان کر اہند مرنہ پتہ یہ ہب ہبس کیا احکام چھ ہبس چھ احکام کہ انسان دی پن زندگی مز یہ چیز یمس زندگی مز کرس ہینڈ اوورس یہ بنو ام سن ملکیت یم چھ ہبک احکام وصیت کا حکم چھ وصیت چھ انسان ونان زند زو مگر تنفیذ کر چھ گسان امچ مرنہ پتہ مگر ات چھ ز شرط رسول کریم صلی اللہ علیہ وسلم اک گھس نی وصیت کرن تریم حص علاوہ کہین اک گھس نی وصیت کرن تریم حص علاوہ کہین تکیاز یہ سعد بن ابی وقاص ام سن اتوتائی اس بولان یہ گو مکہ المکرمہ مس یا تو اس حجت الوداع نہ تو اس فتح مکہ ات سفرس من گوئی بیمار تیوتا گوئی بیمار امس باسو گو مارا سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ گئی بیمار کتہ ہجرت پتہ کتہ مکہ مس امس آئی عیادت کرنے حضرت رسول کریم خبر آئس کم رسول کریم ام کور عرض یا رسول مے حض باسان بہ مر تو مے چھ پتھ کن اکی بچ مے چھ پانس پتھ کن اکی بچ مے چھ مال وار بہ کیاز کرنے یہ مال سورے صدقہ سعد بن ابی وقاص کیا ونان چھ مے حض چھ اکی کور مے باسان بہ مر بہ کیاز کرنے پنن سورے مال صدقہ اجازت دیت رسول کریم حرمیس اگر ث پن اہل عیال پن ورس ترائیک ات حالت من آسان امیر یہ بہتر چان خطر کہ پگہ آن لکن ات دار یل انسان صدقہ کر نا یل انسان پن زندگی من صدقہ کر یہ گھر وچن اما پنس اہل عیالس ث دپ شاید من جن بہ جنت تو اہل عیال تھا پتہ بچنس خطر نا ام سی میری نا جنت کہ تک گھس خیال کہ بہ کر سنی سوری پراپرٹی مسجد ہند ناؤ درگاہ سند ناؤ پن اہل عیال آس پتہ بیچان بات اس سے جنت آپ کو حاصل فرموس رسول کریم اگر ث پن اہل عیال ترائن امیر حالت من یہ بہتر کہ پگہ آن لکن برو کہ ات داران ام دب تیل حس کر بہ نصفس وصیت اگر نہ سرسی مالس اجازت دیو تیل کر بہ نصفس وصیت فرمایس نصف بھی نہیں تیل کتہ اچھا تریمس حصس فرموس رسول کریم الثلث فالثلث کریم ہاں تریمس حصس کر تریم حص تہ زیادہ گو میکسیمم یت انسان وصیت کر کتہ گھس آن تریمس حصس گو امچ لمٹ کر بیان رسول کریم صلی اللہ علیہ وسلم ہبس مز ثر سوری مال پنس پنس ورسن مز یا پن اولادن مز تقسیم ات چھ نس اسلام ونان ہبس چھ لمٹ کہین وصیت چھ لمٹ کہ اخ ون تھرڈ علاوہ گھس نہ آسن کہین بیاکھ شرط کورت بیان فرمو رسول کریم لا وصیت لوارث اس وارث بنی اس پگہ چانہ وراثت حقدار بنی تمس خاطر کرزی نہ وصیت کان دپ مہ چھ پھلن نیچو امس تھو زیادہ پہنس یہ چل نہ کہین ات مز کر مداخلت چانہ مرنہ پتہ کر ات مز مداخلت کس شریعت قرآن چھ وراثتک احکام تفصیل سان بیان کریت ات مز چھ ون چلان مالک سن منمانی کی تکیاز یم سات یم دنیا مز درا وی کس کر مداخلت ات مز شریعت اوتت تائیں اس سے اجازت اس ون یہ ہب کرن تو یہ
وصیت کرنی خاص کر لگہ سرس کشرس ماحولس من دون جائن یہ اخ زمان و تقاض ونکس کہ آج مولس نیران نچی الگ الگ پت گسان یہ مول نا انصافی ہند شکار سہ گو پہ کہ امس اخ نچو الگ دھاسان امس ست زمین زراعت دکان آس سہ آسان مولس انڈر کیا آسان مولس انڈر یوتا حقدار ات پراپرٹی یہ نیچو یہ ست تیتھے ہو نیچو تیس الگ درہ یہ درہ الگ ام کو جرم کی اگر ام جرم کر مگر ثما کر امس پہ اللہ تعالیٰ پنس کردارس متعلق چپسی اللہ تعالیٰ پن کامہ متعلق غلطی ہن اصلاح کرو نا غلطی ست یہ مولس نیران کھانا نیچو بہن دپان بہ دمس وی کہین غلطی کم کر اگر نیچو پنی خدمت نش پنی ذمہ داری نش ژول حس مگر مول سن ذمہ داری کیا تم مطلب گوس کرو ناانصافی نہ بلکہ مول گھس ناانصاف ناانصافی کرو اگر چے پراپرٹی چھ زمین زراعت چھ باغ چھ دکان چھ فیکٹری چھ یوتا حصہ دار امیک سہ نیچو اس چھ ست تیتھے ہو نیچو تیس الگ درا سمجھ چھا یوان اگر کس انسانس دکان امس نیچی اخ نیچو درو الگ ون دکان چلو نیچو تو مول اکوٹے ات کس نوان امیک پرافٹ کت گھان نیچیس تو مالس درمیان چھ گھن کن اتن ون ہے امس کیا دس یہ باس عجیب سر یہ کیا ونان آج اس دپ ہمس کیا دن ہمس نیچیس اس الگ سن ملازم تھی سن اس حال تھی مگر اسلام چھ اجازت دیوان یہ چیز چھ سنان کہین یہ حقوق ناس چھ سمجھان کہ امس تہ حق ام کر غلطی یہ درو بہن ام کر پن یہ ژول سن پنہ ذمہ داری نش مگر مالس کیا ذمہ داری تے چھ ذمہ داری عدل کر اس کو اپنے اعمال کا حساب دینا ہوگا اور تمہیں اپنے اعمال کا حساب دینا ہوگا وجہ کر دکان یہ کیا کرت ات دکانس نیچو تہ چلو مول تہ چلو مگر یہ نیچو امس ست گو ات دکانس اس پرافٹ تک زو شریک کس اکس حصس شریک یہ نیچو بیس حصس شریک کس مول مول سندس پرافٹس کس شریک زو شریک اخ یہ نیچو اس چلو دکان بیاکھ ہو نیچو اس کیا کران دوشوے یہ تھوان پانس پتہ آسان گوڈنکس حفظ من نماز پڑھان یہ نماز وسے نفے اس کو اپنی ذمہ داری کے متعلق پوچھا جائے گا اور تم کو اپنی ذمہ داری کے متعلق سنجے با پانی ذمہ داری چاہے زیوٹ ہو سک اگر لکٹ نیچی غلطی کر تبھی چھن تیوتاہ فہم کی مگر تھی بزرگ چھو ٹھیک کیا دے پانی ذمہ داری کے باون یہ نماز تو تھی نقوس کی تھی حقوق العباد ادا کر بر بہت ونان کہ اخ چھ زمان تقاض ونکس کہ مول دپان بہ ہسا کر یہ جگڑا ثن بہ ختم کر دس یہ پن زندگی مز پن پراپرٹی تقسیم کران ات اسلام امس اجازت دیوان مگر بہت بار بار یہ چیز ونان کہ یہ پراپرٹی بغرائے سوئی مول یمس پنن شرین پہ بھروسہ آس کن کان لگائے پن اری زنگ مقد لگائے کان یہ کرے پنی پراپرٹی تقسیم پتہ کیا ونس نیچی مول نیر ہوتی کروک حمام کروک چالو نیر بیت وی مسجد مز چھن سا بہ نبر کڑت یہ کس کر یمس مالس یمن پنن بچن پہ آس بھروس بہ دم پن ہان بغرائت مگر پگہ کر وفات یہ تھی پن پان اس ہلاکت مجھ ترا دپہ مولس دن تیوہ اجازت وہ کر بہتھی بھن کل دودی مٹھائی نہ یہ کر پگہ چھٹی دپن نیر وی بہت آشرمس مز گو سی مول بغرائے پنی پراپرٹی یمس وار آس یمس تو وار آس سہ شامارس پہ بہن کل ٹھیک زندہ چھ تب تک توتھ تان چھن ٹھے کہیں ہکی نا ٹھیک زبردستی گھر یمس باس مولس اور وصیت اس لگان یا یہ ہپ لگے اس کنس آسان مثلاً گھر پہ اونمت زن گھر پہ ان کنس لڑکی تو امن کنس لڑکی گھر پہ یہ وپر مرد آسان یہ آسان ورس یہ چیز گھان اخ مز اخ ظلم اس تہ گھر پہ اونک سہ بنوک ورس
چھن وارس آسا البتہ وہ چھ کران خدمت اس انس ام تے پنن گھر ترو یہ تاو یت گھرس من یہ کیا کرے یہ کرے مفتس مس کم یہ کرے مفتس مس خدمت اسلام چھ تے دیوان اجازت چاک کمس دت پنن پراپرٹی بطوری ہبا پنی زندگی مس یوتا چ یسک چاک کمس دت چکری نہ ات مس کہ مداخلت پنی زندگی مس یوتا چ یسک تیوتا دکھ امس زام درس اگر ٹھیک باسان کہ بہ ہسا کر امس دم بہ امس کی ہب یا وہ تو پگہ ثول ہس بہ تھون یہ بند تیل کرس وصیت تیل کرس وصیت تاز یہ وصیت میل امس چانے مرنے پتہ گو تو توتان یہ بند گو اگر اس گھرس من زامتر گھر پہ آمس ہکو اس دہی طریقہ دت اکو ہب کر بی ہکوس وصیت کر یا بیاکھ مس یہ کن آسان منگتون کیا منگتون منگت ان جائز کہ نا جائز یہ بڑھنے کی شور منگتا ان جائز کہ نا جائز ساری خاموش ورنہ ہاں یا نا ورنہ چونکہ یہ مز عرف عامس مز اکی کت کہ منگتا ان جائز کہین البتہ منگتا ان اسلام مز جائز مگر تر چیز بنا ات حرام کس چیز بنا تر چیز بنا ات حرام یہ کت ون تو پہ کرو انشاء اللہ کیا منگتا ان اسلام مز جائز مگر تر چیز ات بنا حرام نمبر اک یم سات کان مرد یا کان خاتون یمن چھن اللہ تعالی اولاد عطا کران کیا یمن چھ اولاد مارانس یم چھ کنسی بچی یا کنسی بچس اڈاپٹ کران یم چھ گوڈنچ غلطی کران یم چھ امس پننس مولس ماج ہند ناو ٹٹان امس جوان پنن ناو ام سچ چھ گسان یہ حرام مے اگر گس انو ناس کیا گس یہ انک امس ونس تیار ناو ڈاکومنٹ ام سند ناو تک پیون ناو ادعوهم لآبائهم اللہ تعالیٰ بیان فرماوان یم تم اڈاپٹ کرو یمن دیو پنس مالس ماج ہند ناو یمن مہ دیو پن ناو کی گو گوڈنچ غلطی کیا امس پنس مالس ناو دنس امس پنس مالس ناو ویس اونمت آز امس پی امس کس اس مول امس پن امس چی پیرنٹیج لگن امس کی بلکہ امس ناو مثلاً امس آس ناو مثلاً کی تہ ناو زید اس ناوس امس تھو ناو زید بن عبداللہ زید بن عبدالرحمٰن زید بن عبدالعزیز تاز یہ اللہ تعالیٰ سن ناو سری سری اللہ عبداللہ سری عبدالرحمٰن سری عبدالعزیز تاز یہ اللہ تعالیٰ سن ناو اللہ تعالیٰ سن بند گو اگر کس اونمت آس مگر ویس نا پائی کی وی بوزن آز یہ کیا تھا امس ناو زید بن عبداللہ زید بن عبدالرحمٰن زید بن عبدالعزیز گو گوڈنچ غلطی کیا کران امس اصلی حقیقی پیرنٹیج ختم کران امس دان پانی پیرنٹیج یہ گو نا دوم غلطی کران کہ اس بنا یہ وارس یہ وارس سون یہ سون وارس کھی پہ ہکو امس دس یا کروس ہب نت کروس وصیت اگر نہیں مے پنی زندگی مز نہ ہب کور امس نہ کرمس وصیت بہ مودس تمہ پتہ کیا بنان یہ بنان وارس یہ اسلامس مز غلط گو امس سی یہ منگتا ان حرام بنا تریم چیز یم سات کان زبوس سے انان مثلا یہ انان نیچیس کیا انان نیچیس یہ انان کس لڑکس یہ ساتھ یہ لڑکہ بوڑ گیس بالغ گیس یہ لڑکہ کیا وات امس خاندار کہین واتس یم چھ غیر محرم یم چھ غیر محرم اور غیر محرم یہ کوٹے آسن یہ الگ چیز کی دپ اس یہ مے رچمت رچن چھن امس انسانس جوز دیوان کہ یہ تھا امس پنس گھرس مز کت چھو سمجھ یوان یم سات یہ لڑکہ بوڑ گسی یہ وات نہ ام سن خاندار کہین پگہ یہ چھ گھرس مز بینی پگہ یہ چھ امس خاندار یہ بینی یہ کیا وات امس کہین وات نہ وی اگر کنسی جورن ائی کان کور ائی کس لڑکی ائی کس یلی پکا یہ لڑکی بڑ گئی یہ کیا وات امس مردس یہ وات امس
امسید تیشو یه ممتان برن حرام البت اتیشو حال حال چو یت پر کی اگر کنشی دون بسن آش انون نیچو کیا آش انون نیچو بس یم انن امیس خاندار ہنجس بینی ہند نیچو یا بوج نیچو کشیر پر مرد انی سوج ہند نیچو یا ہارس ہند نیچو یلی نیچو پکا بوڑ بانی یہ کیا وات امیس خانداری یہ کیا واتس یہ خاتون کیا واتس یا تی واتس پوت نتواسس ماس چھسا محرم وائی اگر نہیں یہ مو دود اگر نہ بینی یا بوئی پانو نیچو دود کی ہیں یہ کہر کم یم سات امیس بینی یا بوئیس بچ جائی کیا جائی بینی یا بوئیس بچ جائی یعنی کنٹی جائی بچ تلیت ہوس چھنا بنان بچے بنانے ہوس یم سات یمن دود آسی گھر اسمس دود مطلب کیا ہے یم سات بینی آسی بچ زومت یا بوئیس آسی بچ زومت ہوس یہ انن امیس بچے یہ تھاون اہندس گھر اسمس پانچ لٹ چاہیے اہندس گھر اسمس دود یہ بنیو یہن دود نیچو کیا بنیو یعنی یس نیچو یس لڑکے چانی بینی یا چانیس بوئیس دود نیچو بنیو یم سات پکا چانیس گھر اسمس امیس بنیو یہ دود ماس یا دود پور معاملہ ختم وہ اگر لڑکی آئیس آنے تیل کیا آنن لڑکی اگر آنے آئیسی تیل آنے یہ مرد پنیس بوئیس کور یا بینیس کور تکیہ جمسا تیل پاکا بوڑ پائنی یہ کیا واجس سیمونیو یا واجس مام نت واجس پیتر یا واجس مام وہیں دود ندود بوئیت ندود بینیس یہ کیا کری تات وقت اس کری انتظار یمسا تیل بوئیس بچی جائی یا بینی بچی جائی تمہیں ساتھ آنی یہ کونسی کوری سوچانا ہے دو دی یہندی گئی دی پانچ لٹ کیا جی پانچ لٹ چھو حرمت گسان ثابت پانچ لٹ چھو یہندی گئی دو دی انہوں پانوں گا رہا سو کیا واتی من چونیس بوئیس تو چانی بینی کیا واتی دو دی کور اور یہ ساتھ چونیس گا رہا سمجھ واتی تو چیئے سے دو دی مام یا دو دی پیتر گو گو محرم نمو تریو چیز سویت اگر نیس خیال تھاو تیل چو منگتوانن حرام اور یہ من اگر یہ پگا بچے پائنے ابھی سکو یاد ایس حبجت نہ تھا گو ایس ایمس کیا جت وسیت کلت